سلام كما يتعلو كبرات غطات التليفون وير تي في لو مع مسعصوت وسلسة حاملة فرق معركة فرنسا تدالو زينا مسنادو حيزلكم قريبا لهم لما كنتالكم بغير زعد من مساقاتكم تسنحن ميكائيل حرقو فيلم اقم بيكانت وتاتو فيلم بريزيدنت إسياس أفورقي مس مرحتي قبطي إثيوبيان دوب سودان ركبات أكايدو وفر تمهارون لمعات زوبا ماكل بزتودب أقباب جميرو عبيت بمعوري تغافال نتاب تحت زبلتي ماك كير زغني هاقرا وددر كعسو قرير تاته زازيموم أب زيناتات وطعي سمين كوريا ناي أهاقور سقر بلاسيكاو مساير توسخي فتنا مكادا تغانيحو أب دوباوي أوروبا استغست مع بلاوي واعي أب علتها من نبابرو تسعنو مفتارو تحابيرو أب كولومبيا بكلتيشن عسران كلتن متن برستا قرب عسران شعاتن ميتاوت كم زنكي تحابيرو زرزر زينا أب كتما كايرو قبسي أب زكان عزلو آخبا مرحتي مداوبتا هاقرا سودان زساتف زلو بريزيدنت إسياس أفورقي مس مرحتي قبسي إثيوبيان دوب سودان ركباتا كايدوم لو خات مستر زينا كاب كتما كايرو زلاخو زينا وتصبصاب يسعب أب أخيبا مرحتي مداوبت هاجرا السودان نمستاف تمالي أب ساعات قد مقطرين أب جبسس توقعز بريزيدنت إسياس أفورقي لومي 10 حملة أب ساعات قد مقطري مس بريزيدنت ريبابليك جبسي عبد الفتاح السيسي تراقيبو زتيوم كلتيوم مرحتي أبتي أب كتما كايرو زركب بيت منقستي الاتحادية زكايرو ركب أب مفتاح قداي السودان كومون نقلتين هاجرات بحبر تصلو زوباون أهجراون قدايات زتوكره سفي حزر الربا كايدوم بريزيدنت إسياس أفورقي 10 حملة أب ساعات مشات مسقدامه منيستر فيدرالويت ديمقراسياويت ريبابليك إثيوبيا دكتور أبي أحمد ركبا كايدوم 10 حملة أب ساعات دحر قطري بريزيدنت إسياس أفورقي مس بريزيدنت ريبابليك دبوب سودان سيلفا كير ميارديت منيستر قدايات وصاي ريبابليك جبسي سامح شكرا مرخبو يذكر منستر قدايات وصاي أتو عثمان صالح أمخار بريزيدنت أتو يمانة جبراب مس بريزيدنت إسياس أفورقي بحبر توقعي زمان لهم مداوبتي هاجر السودان حبراو رأي نخلون مس زوباويانن أهجراويانن ودبات بموهاد أب سودان زلو قرلاو بسلاماو منقد مفتاح نزي أب سودان تخصيت زلو قجت أب قروابتي هاجرات زصعبو ألوتاو سعبينات نموقات كمون بتصادفو قروابتي هاجرات أدماعي وتسئيت نممسا علمو لومي 10 حملة زكانا أخيبا مرحتي مداوبتي هاجر السودان وزيد كركبو تسفى كل دلاي سلام السودان مقانون تنتنتي هلو كنتات زغلصوم سليمان عثمان عبن أفهم تسقاين كاب كتما كايرو قبسي نابي كالزينا مسنسقر وفرتو مهارون لمعات زوبا ماكل بستور دبا قباب كيكا كم جمراب جون فرميسة سمرتي زوبا حرافي وفر كرمتاو ماتو تمهارو ممهر قويتوم يمان حبيروم نايلو معامت وفرتو مهارون لمعات معقاب ماين حاملن مكتال لدحن ترافيك صرقان متصفاف سنداتن كم زدقالل زحبرو ممهر قويتوم أبتو وفري 220 تمهارو بيت سمرت السنكينة زرقبوم شومون تجحن 430 تمهارو أب 35 نقطات قطرن كتما سمران كساب 15 حسن أب نطوف ماتوت تسعيملون كم تصرحو حبيروم 9 ميتوايت نايتك عمم تتحيزو زلو وفري لمعات معقاب ماين حمدن مخانو سترفة 3 ميتوايت بتمهارو زعمم مدب مكتال دحنا ترافيك صرقان متصفاف سندات بيت صحفة هاقراو مرمرن سندان كم ستمدبو دمحاب أفليتوم وفر تمهارون لمعات نتمهارو عبا حد حدوم سنيتن مردا كم زفتر لهم نايسرح لمدي كتري كم زحق زومن بمحباركا لوم عامت عبا مدب وفر تمهارو 383 شح متكل فلس قرب قدا قدتو قاعدو فلس كتكلو 767 شح هكتار حدش كناتاو زالاك سرحن 4 شح حقراب كوخسكوس مدب تتحيزو كم زلو حبيروم جنفر بعد سلطان أقرابن سازقرامن زوما كلتي مدب نخعوت زاكلنا وتحرشا كم زغربه زحبره ممرقويتوم
ኣብቲ መደብ ክኢላታት ሕርሻ መምሃራን ኣጋር ሓካይም ዝርከብዎም 308 ኣለይቲ ከም ዝተመደቡ ገሊጾም ኣብ ዞባ ማእከል ወፍሪ ተምሃሮ ንልምዓት ካብ 1994 ክሳብ 2017 ካብ ዝተተኽለ ልዕሊ 100 ይቕሪታ ካብ ዝተተኽለ ልዕሊ 11 ሚልዮን ፈልስ ገረብ 85 ከም ጸደቐ ካብቲ ቤት ጽሕፈት ወፍሪ ተምሃሮ ንልምዓት ጨንፈር ሚኒስትሪ ትምህርቲ ናይቲ ዞባ ዝተረኽበ ሓበሬታ የረድእ ኣብ ንዞባ ዓረዛ ትካላት ትምህርቲ ንምስፋሕን ብቕዓት ተምሃሮ ንምምሕያሽን ዝካየድ ጻዕራት ተባባዕ ውፅኢት ይርከቦ ከም ዘሎ ኣብ ዝተገብረ ገምጋም ተገሊጾም ሓላፊ ቤት ጽሕፈት ትምህርቲ ኣብቲ ንዞባ መምህር ተስፋይ ህይወት ወልደ ገርጊስ ኣብ ዝሃቦ መግለጺ ኣብ ዓመተ ትምህርቲ 2002 ኣብ ዓመተ ትምህርቲ 2022-2023 ኣብ ዓዲ ወሰኽ ማእከላይ ደረጃ ኣብ ገዛ ደናጉር ዕቦል ናይ ቅድመ ትምህርቲ ከምኡውን ኣብ ከተማ ማይ ድማ ኣእምራውን ምዕባላውን ስንኩልና ዝግልገሉለን ሓድሽ ሰብያታት ትምህርቲ ኣገልግሎት ምጅማረን ብከባቢኡ ንጸንሐ ጸገማት ከም ዘቃልላ ኣረድዩ ሎሚ ዓመት ካብ ቀዳማይ ክሳብ 11 ክፍሊ ካብ ዝተመዝገቡ 25769 ተምሃሮ ቶማስታት ቴስ ዓሚታዊት ናብ ዝቕጽል ደረጃ ከም ዝሓለፉ ዝሓበረ መምህር ተስፋይ ህይወት ኣብ ዓዲ ወስኽ ናይ ምምሃር ዕድመ ሓሊፎም ዝጸንሑ 140 ቆልዑ بمدب عارت كم زركبو نمكبار سجمر سرح زمسجن وزيت كم ترخبو أفريقيا تقماتو تكبابين مسرح توسخت كفلتات زوعل شديشي 209 شحنافة لما نبابرو ممهران زخون دماكل 250 كون تاع الأغلي كم زوافي زقلت سمن مرتسفايوت بقعت مهرون ممحياج قبت عارين خعوت مكتال ولد كعزز طلابيهم حلافي جنفر ميسو تمرتي زوبا دوبو ممهر بتزقي كيدانا بزهابو قال መንግስቲ ኣብ ጽላት ትምህርቲ ዝገብሮ ዘሎ ወፍሪ ብሕብረተሰብ እውን ደገፍና ተገብረሉ ኣብ ቀጻሊ ዕቤት ከም ዝርከብ ብምጥቃስ ብመንጽርቲ ዝግበር ዘሎ ወፍርን ጻዕርን ብቕዓትን ተወዳደርትን ተምሃሮ ንኽፈርዩ ርሒብ ዕድል ከም ዘሎ ኣረድዩ ኣመሓዳሪ ንዞባ ዓረዛ ኣቶ ርእሶም ክፍለ ማርያም ቦገኑ መምሃራን ቀለስቲ ብምዃኖም ሚኒስትሪ ትምህርቲ ብቐጻሊ ስልጠናን ክትትልን ደረጃኦም ኣብ ምዕባይ ክነጥፍ ብምዝኻር ممحدار مسميس تمرت تواحد زكاة محصرات مفتوحو إجامو كم زبركت أرقاقيتهم عبيت بمعوري تغفال نتابة تحت الزبلتي ماكا بكل التحامل كايد زغني هاقرا وددر كعسو قريت تحت 20 سنة عامت تمالي اب ساعتات دحر قطري اب ستاري ماسمرات هزازيمو ابتي بكومشنر بالن سبورت نيرتو امباسادر زمدة تخلن كالوت لعلوت حالفتي منقستن قنبارن عدومات هاقايشنا شحات افكرت سبورت أبزت ترخبولو ناي مزازة مدب كلتا ناي فتصامة قطمات تخايدون أو نايدك توعتون فتصامة زغربا حريات القانتاتات مأكلن عن سواني نيرن مأكل شوعات تبحاد بمعوات الشلاميت عباي وانجا ورق مداليان كومون ميتي شحنا أفاك تكون كلا زواتات عن سوان دوبو بندما تشلمتي برن نحسن مداليا كومون 75 شحن 5 شحن أفاك وينن أمنا دكان سيوخا حريات القانتاتات مأكلن دوبن نفتصامة كراغبا خلوة ماكل شديش بارو بمعوات تشلاميت عباي وانجان ورق مداليان 100 شحن عفان كوينام زوباتا دوبن سيمنا وكيحي بحرنكا نايكا لاين سال سنتر تاب بمحز تشلمتي 75 شحن 5 شحن عفا كوينن عوتا زوباتا زتدالو لن شلمات كابيد كومشنر بحالن سبورت نيرترا امباسادر زمدة تغلن كالوت ناي كبر عدوماتن تغبيلن أتونا مزازمي مدب بوجل بالي ميراث ناي كوميشن بالن سبورتن طعم زلو مريتات كلاستنيكس قريب نيروم نعوتا زواتات يوهانا ناقلتنا زغوركم تعزت تدعز حتصار مساقاقريت ناقراو زيناتات حيزاكم لسوكم إنه مكتالكم كتقول دايما بغبر عدم زينا ومسنادو إير تي في ناقصلي كبرات عزبتي سلام كتالكم عزي مسكن زينا وطعي تمال عصرتو كل تحمله فتنا ناي نوي حرحقت بالاستيكاوي ميسير زكايد سمين كوريا نابلو مع عصرتو سلسته حمله ابزو قحلتي ناي اهاغور سجر بالاستيكاوي ميسايل توسخ فتنا مكياراتا عليهم اذا حدش فتنا بقندو ملس جبر نايتي امريكان دوب كوريان اب حوس رسيت كوريا زكايرو زلوات صعوق وتادراو لممدن من اوراتاتن مخانو تغليصوم
እትስጉምትና አሜሪካን ኤስያውያን መሻርክታን መጠንቀቅታ ዘመሓላልፍ ምዃኑ ፕሬዝደንት ሰሜን ኮርያ ኪም ጆንግ ኡን አፍሊጡ አሜሪካ ኒውክሌር ክዋደደላ ትኽእል ዓርሞሸሽ መርከብ ውግእ ኣብ ቀረባ መጻኢ ናብ ሓውሲ ደሴት ኮርያ ከተዋፍር ምዃና ምሕባራ ዝዝከር ኮይኑ ሰሜን ኮርያ ነቲ ስጉምቲ ተሪር ምላሽ ክትህበሉ ምዃና ከተጠንቅቕ ጸኒሓ እዚ አሜሪካ ብምስምስ ወታደራዊ ልምምድ ምስ መሻርክቲ ሃገራት ኣብ ወሰናስን ሰሜን ኮርያ ተካይዶ ዘላ ወታደራዊ ምውስዋሳት ንቕሉላዊ ሓውሲ ደሴት ኮርያ ካልእ ኣንፈት ከየትሕዞ ሓያሎ ተንተንቲ ስጋቶም ይገልጹ ኣለዉ ኣብ ሰፊሕ ክፋል ደቡባዊ ኤውሮጳ ዝተኸስተ ማዕበላ ዋዒ ኣብ ዕለታዊ መነባብሮ ተጽዕኖ ምፍጣሩ ጸብጻባት ናይቲ ኣህጉር ሓቢሮም بمسرتهم تصابات ببركت زبالة هجرات زوبا ستات 4 ديجري سنتيغريد وعي كم تمسجبة زتقصو تصابات مترولوجي إذا هذا بقربة معتاد كزاي كم زغل أميتهم إسبانيا إيطاليا فرنسا غريك كرواتيان بتي كونتات حلف كالو تحسين مهلاون تفليتلهم بتحمى كونتات اير زتشغل منقسي إيطاليا أب حيالو كتماتات زلعالة نحمى كونتات اير زسعبوت حنا وصيقمات متنقطة أواج أو تشيلهم ኣብ ኤውሮጳ ኣብ ዝሓለፈ ዓመት ምስ ዝተኸሰተ ተመሳሳሊ ሕማቕ ኩነታት ኣየር ልዕሊ 61,000 ሰባት ከም ዝሞቱ ጸብጻባት ይገልጹ ምውሳኽ ዓለማዊ ዋዒ ዝጠንቁ ክሊማዊ ነውፂ ዘስዕቦ ባህርያዊ ሓደጋታት ብደረጃ ዓለም ዘውርዶ ክሳራታት እናዛይረ ይመጽእ ከም ዘሎ ጸብጻባት ሜትሮሎጂ ይሕብሩ ኣብ ኮሎምቢያ ብ2022 መጠን ብርሰት ኣግራብ ብ29 ሚእታት ከም ዝነከየ ሓድሽ ዝወፀ መጽናዕታዊ ጸብጻባ ነጺሮም መሰረቲ ትማል 12 ሓምለ ዝወፀ ጸብጻብ ካብ 2021 ክሳብ 2022 ኣብ ዝነበረ ግዜ መጠን ምብራስ ኣግራብ ኮሎምቢያ ካብ ልዕሊ 174,000 ሄክታር ናብ 123,000 ሄክታር ከም ዝነከየ እዚ ድማ ኣብ ዝሓለፈ 10 ዓመታት ካብ ዝተመዝገበ እቲ ዝለዓለ ምንቁልቋል ብርሰት ሃብቲ ገረብቲ ሃገር ምዃኑ ተገሊጹ መንግስቲ ኮሎምቢያ ብርሰት ኣግራብ ንምግታም ምስ ሕብረተሰብ ብምትሕብባር ሓያል ጻዕሪ ከካይድ ምጽንሑ ዝተቐሱ ጸብጻባት ምስ ተቃወምቲ ሓይልታት ዝተበጽሐ ዝተፈላለየ ስምምዓት ሰላምን ምቁራጽ ተወስኑ እውን ኣበርክቶ ከም ዝነበሩ እዮም ዝሕብሩ ኣብ ሃገራት ደቡብ ኣሜሪካ ብሓፈሻ ኣብተን ጫካታት ኣማዞን ዝርከበን ሃገራት ድማ ብቐንዱ ብርሰት ኣግራብ ንምክልኻል ዝካየድ ጻዕርን መንግስታት ዝወስዶ ስጉምታትን ሓይሉ ከም ዘሎ እዩ ዝግለጽ ኪዳን ሰሜን አትላንቲክ ኔቶ ናብ ዞባ ኤስያ ፓሲፊክን ዝገብሮ ዘሎ ምስፍሕ ፋሕተር መልሰ ግብሪ ከም ትብሉ ህዝባዊት ሪፓብሊክ ቻይና አጠንቂቃ እቲ ኪዳን ምስ ኣውስትራሊያ ጃፓን ኒውዚላንድን ደቡብ ኮርያን ዝኣመሰለ ሃገራት ኤስያን ፓሲፊክን ዝምስርቶ ዘሎ ጸጥታዊ ስምዓት ንጸጥታ ናይቲ ከባቢ ኣብ ሓደጋ ዘእቱ ምዃኑ ዝገለጸት ህዝባዊት ሪፓብሊክ ቻይና ኢዳ ጣሚራ ከም ዘይትዕዘቡ ኣፍሊጣ ህዝባዊት ሪፓብሊክ ቻይና በአሜሪካ ዝምራሕ ኪዳን ሰሜን አትላንቲክ ኔቶ መሻርክቱ ሃገራት ዞባ ኤስያን ፓሲፊክን ኣብ ጉዳይ ደሴት ታይዋን ዝገብሮ ምትእትታው ከቋርጽ በተደጋጋሚ ክጽውዕ ምጽንሑ እውን ይፍለጥ እቲ ኪዳንን መሻርክቱ ሃገራትን ቀንዲ መሳርሒ ናይቲ ኣሜሪካ ኣብ ዞባ ኤስያን ምብራቕ ኤውሮጳን ተካይዶ ዘላ ምስፍሕፋሕ ኮይኑ ከም ዘሎ እዩ ዝግለጽ አዘርባይጃን ምስ አከራኻሪ ዞባ ናጎርኖ ካራባኽ ንዝራኸብ መስመር ከም ዝዓጽወቶ ኣርሜንያ ትማል 12 ሓምለ ከሲሳ ብሰንኪ እቲ ስጉምቲ ካብን ናብን እቲ ዞባን ሃገሩን ዝካየድ ዝነበረ ንጥፈታት ከም ተሰራኸለ ዝገለጸ መንግስቲ ኣርሜንያ ብህፁፅ ክኽፈት ጸዊዑ ኣሎ ይኹን እምበር አዘርባይጃን ነቲ ክስ ኣመልኪታን ዝሃበቶ ምላሽ ዝገልጽ ሓበሬታ ዘጊድ የለን እዚ ሓድሽ ምዕባለታት ነቲ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ዝጸንሐ ምትፍናን መሊሱ ከየጋድዶ ስጋት ኣሎ ኣብ ዝሓለፈ ኣዋርሕ ኣብ መንጎ ሓይልታት ጸጥታ ክልቲአን ሃገራት ተደጋጋሚ ግጭታት ክኽሰት ከም ዝጸንሐ ጸብጻባት ይረዱ ኣርሜንያን አዘርባይጃንን ኣብ 2020 ዘካየዶ ን6 ሳምንታት ዝቐጸለ ዕጥቃዊ ግጭት ህይወት 6,500 ሰባት ከም ዝጠፍአ ይዝከር ነቲ ግጭት ንምህዳእ ብመንጎኘት ሩስያ ዝተበጽሐ ስምዕ ምቁራጽ ሶሲ ብተደጋጋሚ ክጠሓስ ጸኒሕሎም ክልቲአን ሃገራት ኣብ ፈለማ 1990ታት ብዘካየዶ ውግእ ካብ ክልቲኡ ወገን ኣስታት 30,000 ሰባት ከም ዝሞቱ ዝዝከር እዩ ናይ መወዳእታ ዜና ኣባል ሃገራት ደቡባዊ ምብራቕ ኤስያ ኣስያን ቅልውላዊ ሚያንማር ብሰላም ንምዕራፍ ከም ስርሓ ሓቢረን እተን ሃገራት ንዝገለጻ ብኢንዶኔዥያ ብዘካየዶ ዘለዋ ርክብ ሚኒስትራት ጉዳያት ወጻኢ ቅልውላዊ ሚያንማር ንጸጥታ ኣባል ሃገራት ከይተረፈ በኣሉታ ከም ዝጸሉ ዝገለጹ ቶም ሚኒስትራት
ሰለማዊ ማዕልቦ ክርክብ ዕቱብ ጻዕሪ ይካየድ ከም ዘሎ ኣረዲኦም ነቲ ቅልውላው ንምዳ ካብ 2021 ክካየድ ጸንሐ ዞባዊ ጻዕሪ ዝጥቀስ ፍረ ከም ዘይተረኽቦ ጸብጻባት ይሕብሩ ኣብ ፈለማ 2021 ኣብ ሚያንማር ዝተኻየደ ወታደራዊ ዕልዋ ቀንዲ ጠንቂ ናይቲ ተፈጢሩ ዘሎ ጸጥታውን ወታደራውን ቅልውላው ምዃኑ ናይ ቀረባ ተዓዘብቲ ይገልጹ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ሚኒስትራት ጉዳያት ወጻኢ ሩስያ ኢራንን ኢንዶኔዥያን ጎኒ ጎኒ እቲ ዞባዊ ዋዕላ ኣብ ምምዕባል ዝምድና ሃገራቶም ዘትዮም ሰለስቲን ሃገራት ኣብ ምውሓዝ ዞባዊ ጸጥታ ብቐንዱ ድማ ኣብ ምቅላስ ሽበራ ክተሓጋገዛ ምዃነን ኣብ ትርክብ ገሊጸን ዜና ንምዛማር ስታት ዜና ክደግመልኩም ፕሬዝደንት ኢሳያስ አፈወርቂ ምስ መራሕቲ ግብፂ ኢትዮጵያን ደቡብ ሱዳንን ርክባት ኣካይዱ ወፍሪ ተማሃሮ ንልምዓት ዞባ ማእከል ብዝተወደበ ኣገባብ ጀሚሩ ዕቤት ብምዕሩይ ተኻፋልነት ኣብ ትሕቲ ዝብል ቴማ ክካየድ ዝቐነየ ሃገራዊ ውድድር ኩዕሶ እግሪ ኤርትራ ተዛዚሙ ኣብ ዜናታት ወጻኢ ሰሜን ኮርያ ናይ ኣህጉር ሰገር ባላስቲካዊ ሚሳይል ተወሳኺ ፈተነ ምክያዳ ተቓሊሑ ኣብ ደቡባዊ ኤውሮጳ ዝተኸስተ ማዕበላዊ ዋዒ ኣብ ዕለታዊ መነባብሮ ተጽዕኖ ምፍጣሩ ተሓቢሩ ኣብ ኮሎምቢያ ኣብ 2022 መጠን ብርሰት ሃገራት ብ29 ሚሊዮን ከም ዝነቅየ ተሓቢሩ ዝኸበርኩም ተዓዘብቲ ነቲ ሰዓት ዝተዳለወ ዜናዊ መሰናዶ ኣብዚ ይፍጸም ስለምክትታልኩም ኣዝየ መስክን مسترف مربات تي واحد قوكم بوجنيجن سلام